ناظرین، السلام علیکم۔ اتھاں میں آن ݙٹھم، اتھاں جنگل ہے، جنگل دے وچ ہوٹل ہے۔ اتھاں ہر طعام تیار ہے۔ ݙٹھم تے اتھاں پیا ہے، وݙے وݙے نان تے پتہ نہیں کیا کیا پیا ہن۔ میں سوچیم اتھاں سردی وی ہے، ہݨ تساں ݙیکھدے پیو، میں جرسی پاتی کھڑا۔ اے امید ہے تے میرا ویڈیو وائرل تھیسی، اگر نہ تھیسی تساں وائرل کر چھوڑیو، کیونکہ کہیں کوں آوݨا ہے تے اے ہوٹل مشہور ہے۔ ہوٹل دا ناں تاں میکوں پتہ کوئی نہیں۔ اے پچھوں میرے ݙیکھدے پیو، گنے دا فصل ہے، او وݨ لدھے پئن، سردی ٻہوں ڈھیر ہے۔ تے یقین کریں میرے ہوٹھ بوٹھ پھٹ ڳئے نے، میں سردی کنوں ݙکدا ٻیٹھاں۔ اے ہوٹل والا مالک آیا ٻیٹھا ہے، اینکوں اکھینداں کوئی چیز آن ݙیوے۔ ادا، کݙے ڳئے؟ جی۔ آن ݙے وا کوئی سکا سکا، کوئی ݙے نا کوئی ننگر شنگر۔ ہاں۔ چا وا۔ ہاں۔ اے گھن۔ اے سائیں آ ڳئے، اے ݙیکھدے پیو۔ اے تھوڑا کڑک ہی ہے۔ ہݨ کریندوں شروع، کیونکہ سردی وی ہے۔ اے اتھوں، اے جھلیں۔ اے اتھائیں، اے اتھائیں۔ تھوڑا منہ نظر میرا آندا پئے، ہاں، اتھائیں۔ وے اینکوں گرم تاں کرا وے، تھوڑا سوک تاں کرا، کچا چا ہے، نامراد ہوٹل والے ݙیݨے، اے تھوڑا سوک کرا ونڄ۔ اے سوک کیتی آ۔ اے ونڄ، اے ونڄ سوک کیتی آ، ونڄ جلدی ونڄ۔ سوک کرا۔ چا وا۔ رکھ اتھاں۔ وے ݙاڈھا گرم ہے وے۔ کیا ظلم کیتے؟ اے تھوڑا گرم ہی چاہیے۔ آ، تھوڑا توں ہی چیک کر۔ آ، آ، تھوڑا، تھوڑا چیک کر۔ آ، اور تے آ۔ ایݙو آ وے۔ وے، ایݙو آ، تھوڑا چیک کر وے۔ ایݙو وے۔ نظر آندا پئے؟ کھا، اے گرم گرم ہے، کھا۔ سردی، سردی ڈھیر ہے۔ کھا، کھا، کھا۔ توں ہی کھا، میں وی کھاندا پیا، کیا ہے؟ ہاں دوستو، ݙیکھو، اے اگر ہوٹل پسند آئے وے تے اتھاں لازمی آوے۔